اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو. سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائنز تي. ٿائيلينڊ ۽ ڪمبوڊيا وچ ۾ جنگبندي معاهدو ٿي ويو، ڪولالمپور ۾ ٿيل تقريب ۾ آمريڪي صدر ۽ ملائيشيا جو وزيراعظم شريڪ. ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ڪمبوڊيا ۽ ٿائيلينڊ وچ ۾ جنگبندي ۽ امن معاهدو جرئت جو مظاهرو آهي، تاريخي معاهدي سان جنگ جو خاتمو ايندو ۽ امن ٿيندو. سڄي دنيا ۾ امن چاهيان ٿو. تقريب کي خطاب ڪندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته هن وقت تائين اٺ جنگيون روڪرايون آهن، پاڪستان ۽ ڀارت وچ ۾ جنگ مون روڪرائي، اسان جنگيون نه پر واپار چاهيون ٿا، پاڪستان جو وزيراعظم ۽ فيلڊ مارشل عظيم ماڻهو آهن. وزيراعظم شهباز شريف سڀاڻي سعودي عرب روانو ٿيندو. شهباز شريف ولي عهد جي دعوت تي 29 آڪٽوبر تائين سعودي عرب جو دورو ڪندو. پرڏيهي کاتي جي ترجمان جو چوڻ آهي ته وزيراعظم سان گڏ نائب وزيراعظم ۽ ڪابينا جا سينيئر ميمبر گڏ هوندا. شهباز شريف فيوچر انويسٽمينٽ جي اجلاس ۾ شرڪت ڪندو. پنجاب ۾ فضائي گدلاڻ شدت اختيار ڪري وئي. لاهور، گجرانوالا، فيصل آباد ۽ ٻيا شهر گدلاڻ جي لپيٽ ۾، ساهه کڻڻ مشڪل بڻجي ويو. ماهرن پاران شهرين کي ماسڪ جي استعمال ۽ احتياط جو مشورو. ميڊيڪل ڪاليج ۽ يونيورسٽين ۾ داخلائن لاء ايم ڊي ڪيٽ ٽيسٽ جاري، آء بي اي يونيورسٽي سکر جي انتظام هيٺ سنڌ ۾ 10 امتحاني سينٽر قائم، ڪراچي، حيدرآباد، ڄامشورو، ميرپورخاص، نوابشاهه، سکر، لاڙڪاڻو ۽ جيڪب آباد ۾ هڪ ئي وقت test, I B A university Sukkur جي وي سي آصف علي شيخ چيو آهي ته سنڌ ۾ 33,174 اميدوار ٽيسٽ ۾ حصو وٺي رهيا آهن، امتحان جي حوالي سان سيڪيورٽي انتظام سخت ڪيا ويا آهن. گهوٽڪي ويجهو چاچڙ برادري جي ڌرين ۾ جهيڙو، هڪ ڄڻو قتل، قادرپور جي ڪچي ۾ زمين جي مالڪي تان ڌرين ۾ جهيڙو ٿي پيو، فائرنگ ۾ نياز چاچڙ مارجي ويو، واقعي بعد ڌرين ۾ سخت ڇڪتاڻ واري صورتحال.